il est dur de parler de lui et de le voir mourir de cette manière. Le dénonçant et nous le dénonçons très fort l'acte barbare dont il était victime. Le militant qui est venu spécialement pour aider la région à éteindre les feux. Mais il a été assassiné. De quelle manière? Qui était derrière? l'ونكات va venir après. وان شاء الله اللي تعمدوا على القتل نتاعو رايحين يتحاسبوا في الدنيا وفي الاخره. النداء اللي راح نديرو اليوم منا بجايه الى كل الجزائريين، الحمله التضامنيه اللي عشناها في هذا الاسبوع جميع عشناها منذ الاستقلال. La fraternité, la solidarité, tout ce que nous avons vécu, les incendies en Kabylie, nous l'avons jamais vécu. Et ça a dérangé Al-Khawa, ça a dérangé beaucoup. اليوم حبوا يقسمونا، حبوا يقتلونا، حبوا يقتلوا حاجة اللي فينا. Elles veulent tuer notre amour, elles veulent tuer notre fraternité, elles veulent tuer notre solidarité. ثقمات لا سوليداريتي لا فراترنيتي، واحد ما يقدر يقتلها عند لي زالجيريا، واحد ما يقدر يقتلها عند القبايل. نو ليتيون توجور ونقعدوا اليوم نترحموا على روح الشهيد، شهيد الواجب جاي باتي بايا شي يطفي النيران. لا فيديو تاع باباه البارح بكات تو لي زالجيريا ويقال لكم القبايل نسبنا، القبايل خواتنا. سي سا لو ديسكور دي زالجيريا. اثي رحم ربي وثيق ربي الجنات. اوجوردي حنا بالقبايل تاع بجايه نقولوها ونعاودوها، لازم نقعدو متحدين. Nous devons combattre aujourd'hui. Il y a les feux, il y a الخوا بارتو. مازال في تيزي وزو شاعله، مازال برباشا شاعله، مازال في توجه شاعله. Il y a des gens qui meurent. قعدوا solidaires et fraternels. C'est la solidarité, la fraternité qui dérange et nous devons encore continuer dans ce sens. الوحدة ثم الوحدة الواحدة. ربي يهديكم، ربي يهديكم، ربي يهديكم. اللي حبوا يديروا الفتنه، حبوا يقسموا البلاد، حبوا يديروا الكره، حبوا يديروا نوزافون في فيديو. انا الحاجه اللي توجعني في الداخل ماشي الشعب البسيط، لكن هناك بعض من الطبقه المثقفه، النخبه الجزائريه qui est en train d'alimenter le discours de la haine. ربي يهديكم. Les Algériens c'est des frères de l'est à l'ouest, du sud du nord. والحمد لله القافلات اللي طاحت على بجايه وتيزي وزو جاونا من كل ربوع الوطن وحنا نفتخروا بها. وكي كانوا دي انسيدون et d'autres problèmes dans d'autres régions, Bijaya était la première et Tizi Ouzou était la première pour la solidarité. Restons unis, frères, frères, frères. Algérie, vive l'Algérie, vive l'Algérie, vive l'Algérie. والله يرحم الشهداء.